هذه الأغنية هل تبحثين عن التميز في ليلة زفافك؟ من عمو هل تبحثين أن تكون زفتك كما تتمنين أن تكون؟ فقط مع مؤسسة ليالي عروس الخليج ستكون زفتك وشيلتك هي الأجمل. نصيغ لك زفتك وشيلتك بكلمات متناسقة، تنفيذ كل الشيلات بأسماء حسب طلبك، كتابة قصائد وألحان جديدة حسب الطلب، سحب الموسيقى بطريقة حديثة ومتناسقة. للحجز والاستفسار الاتصال من داخل المملكة على الرقم 055 33 92 155. من خارج المملكة 009 66 55 33 عسل عسل هالبنوتة تلا بسكوتة. التوصيل مجانا. مؤسسة ليالي عروس الخليج للتميز والإبداع. عنوان: هل تبحثين عن التميز في ليلة زفافك؟ هل تبحثين أن تكون زفتك كما تتمنين أن تكون؟ فقط مع مؤسسة ليالي عروس الخليج ستكون زفتك وشيلتك هي الأجمل. نصيغ لك زفتك وشيلتك بكلمات متناسقة، تنفيذ كل الشيلات بأسماء حسب طلبك، كتابة قصائد وألحان جديدة حسب الطلب، سحب الموسيقى بطريقة حديثة ومتناسقة. للحجز والاستفسار الاتصال من داخل المملكة على الرقم 055 33 92 155. من خارج المملكة 009 66 55 33 92 155. التوصيل مجانا. مؤسسة ليالي عروس الخليج للتميز والإبداع. عنوان: الثلا عطر الطفولة يا شذا الورد الخجولة، يا قمر ما حد يطوله والسعد معها يكون. التلا عطر الطفولة يا شذا الورد الخجولة، يا قمر ما حد يطوله والسعد معها يكون. ما شاء الله ما شاء الله من هو بحالاتك، ما شاء الله ما شاء الله يا عسل تلحق حياتك، ما شاء الله ما شاء الله من هو بحالاتك، ما شاء الله ما شاء الله يا.